صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ اجمعین۔ اما بعد، فقد امرکم اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الواجب التعظیم فی شان حبیبہ ونبیہ الکریم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وبفضل بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد، فقد قال سبحانہ وتعالی فی تنزیلہ الکریم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنۃ۔ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک ھو الفوز العظیم۔ بزرگان محترم، منی عزیزیں براتاں و منی مات و گہاراں، اے مجلس ءِ تہا شمئے خدمت ءَ ما وفات بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا انشاءاللہ بیان کناں۔ عزیز محترم، دراصل اے واقعاتانی بیان کنگ ءِ مقصد چی؟ اے واقعاتانی بار بار دہرائینگ ءِ و یاد تازہ کنگ ءِ مقصد چی؟ انسان ءِ فطرتیں، انسان ءِ طبیعتیں کہ انسان ہبرا را جلدی فراموش کنت۔ پمشکا اللہ قرآن پاک توکا اگر یک نبی واقعہ را یک جاگے بیان کنگے تو اب تو پدا دیمے سپارہ پدا بیان کاں، سیمی سپارہ پدا بیان کاں، چارمی سپارہ پدا بیان کاں، آخرا پدا بیان کاں، بار بار بیان کنتے تاکہ انسان ذہن تازہ بی۔ مرچی مسلمان ہر یک واقعہ ء را یاد کننتے، لیکن وتی بزرگانی تاریخ ء چہ بے خبر اور فراموش انت۔ دانکہ مارا شمارا وتی بزرگانی حالات معلوم مباں، دانکہ ما آیانی زندگی ء را اور آیانی حالتانا دانکہ ما معلوم مکنیں، مئے توکا جذبہ محبت خدا و محبت رسول اور فدا بر اسلام بیگ جذبہ مئے توکا پیدا نہ بیت۔ آیانا کہ ما بچاریں کہ چون بیتگاں، نی شاید کہ مئے دل توکا اگر آیانا روپیہ توکا 16 نا جذبہ دین بیتا تو آیانی حالات و واقعات اشکنگا رند شاید کہ پروردگار ذوالجلال مئے ہم قلب توکا روپیہ توکا یک آنے بھی اگر مارا محبت نصیب بکنتیں ہم باز مئے واسطہ۔ ورنہ لوٹی تو ہمینچو کہ کم از کم دہ یک آیانی دہمی حصہ مارا برسی۔ لیکن مرچی وقت لحاظا ما چاریں گوشیں کہ 16می حصہ اگر برسی ہم غنیمت ہے۔ بہرحال دعایانی توکا خدا اثر پیدا بکاں اور اللہ تبارک و تعالی مئے گو شمئے ای دعایانا قبول بکاں کہ مئے دلانی توکا اللہ محبت اسلام اور اللہ تبارک و تعالی محبت و عشق رسول اور اللہ تبارک و تعالی وتی محبتا مارا نصیب بکن کہ ای چیز کہ وقتے کہ مارا نصیب بیتیں گڑا مئے منزل آسان بی۔ دوشیگیں مجلس تہا حضور اکرم صلی اللہ علیہ وسلم وصال اور وفات سلسلہ شمارا یاد بی کہ من ای عرض کتگا کہ بی بی فاطمہ سخت وتی ابا جان حالتا چہ پریشان ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی گوشا آہستہ یک خبرے کت، چرائی چہ بی بی زیادہ پریشان بی، زیادہ ارس جاری بیتاں۔ ساعتے رند پدا واجہ پدا دوبارہ آئی گوشا یک خبرے گوشت تنہا۔ تو آئی چہ بی بی ارس خشک بیتاں، بی بی خوش بی۔ آ ساعتا و بی بی آئی واقعات بیان نہ کتاں، لیکن رند حضور وصالا چہ رند وقتی کہ جست کنگ بی کہ ترا تی ابا جان چی گوشت کہ اولی برا تو پریشان بیتے اور دومی برا تو خوش بیتے؟ بیان کو کہ منی ابا جان منا را گوشتگ ات کہ اے فاطمہ، ای بیماریا چہ نی من دراہ نباں اور من نی شمارا درستانا امتانا یلا دیاں۔ ای حبر اشکنگا چہ منی دل و جگر پارا پارا بیتا۔ پمشکا ما پریشان بیتو منی ارس جاری بیتا۔ پدا دومی رندا منارا گوشتے کہ اے فاطمہ، لیکن منی جدائی غم برداشت کنگے مدت کہ استیں تئی باز نبی۔ یعنی زیادہ دیر تک تو منی فراق توکا پریشان نبے اور منی تمام خاندان و چک و اولاد و ازواج مطہرات و اہل بیت درستانی توکا چی، درستان چی پیسرا تو منا کائے دوچار کپے۔ تو اشی معنی کہ تئی وفات کہ استیں چہ درستیں منی لوگ مردماں چی پیسرا بی اور تو زیادہ روچا منی غمانا برداشت نہ کنے۔ اشیا چہ منا کم سکون رسے کہ من پیسرا سمجھتگا باریں چنت سال تک من فراق ابا جان توکا سچان بباں۔ تو عزیزان محترم، ہنچو کہ من عرض کو شمئے خدمتا کہ حضور وصالا چہ رند فاطمہ ءَ ہمے گوشت کہ منی چمانی دیما منی دنیا تہار بیتا۔ منی خیالا گوشے زاناں آسمان و زمین چنڈگا لگتاں۔ اور مدینہ شہر کہ استیں ماتم کدہ بنتا۔ اہل مدینہ واقعی آیانی آہ و زاری، آیانی گریہ و زاری، آیانی فریاد خدائے عرش تک رست۔ آ سرو خوش خرام، آ سرو خوش خرام، چو اندر چمن نماند۔ آ سرو خوش خرام، چو اندر چمن نماند۔ بر طرف باغ زیب گل و یاسمن نماند۔ بر طرف باغ زیب گل و یاسمن نماند۔ یعقوب وار دیدہ نرگس سفید شد۔ یعقوب وار دیدہ نرگس سفید شد، از درد آن که یوسف گل پیرهن نماند۔ از درد آن که یوسف گل پیرهن نماند۔ من بی بی فاطمہ ءِ غم ءِ چے حال ءَ شمارا بیان بکناں؟ پرچا کہ رسول اللہ ءَ تمامی چکاں چہ گیشتر دوست ات فاطمہ۔ ہمیشہ گوشتے کہ تمامی جنت ءِ جنینانی بانک و سردار منی جنک فاطمہ انت۔ لاڈکیں چکی ات فاطمہ۔ حضرت علی ءَ یبری ارادہ کو کہ من فاطمہ ءِ سرا دگہ جنینی نکاح بکناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے حال رسے، حضور ءَ صدمہ رسے۔ حالانکہ مرد کہ استیں چار جن گپت کناں، لیکن حضور ءَ اے ہبر تورت کہ فاطمہ ءِ سرا ہپوگی بیارے۔ جمعہ روچا حضرت علی بھی شات نبی کہ آئی را منع بکاں، لیکن جمعہ روچا منبر سرا خطبہ گا اوشتاتگ، بیان توکا گوشتے، الفاطمۃ بضعۃ منی، فمن آذاها فقد آذانی۔ خطبہ سرا گوشتے، اے مسلماناں، بزانے کہ فاطمہ منی جگرے ٹکریں۔ الفاطمۃ بضعۃ منی، فاطمہ منی جگر گوشیں۔ فمن آذاها فقد آذانی۔ کسی ءَ منی فاطمہ ءِ نازکیں دل ءَ را اگر ناراض کو، بزاں آئی ءَ من محمد ءِ دل ناراض کو۔ فمن آذاها فقد آذانی۔ کسی ءَ فاطمہ ءِ دل اگر ناراض کو، آئی ءَ منی محمد ءِ دل ناراض کو۔ ومن آذانی فقد آذی اللہ۔ اور ہر کسی ءَ کہ من محمد ءِ دل ءَ را ناراض کو، آئی ءَ وتی خدا ناراض کو۔ حضرت علی ءَ سمجھت کہ منا گوشگ ءَ ایں، دانکہ فاطمہ زندگ ءَ دومی نکاح نہ کتے۔ تو اے حدیث ءَ چہ معلوم بی کہ رسول اللہ ءَ چقدر فاطمہ دوست ات، لاڈکیں چکی ات۔ تو چشیں پت وقتے کہ رونتیں گڑا چکانی چے حال بی؟ شپ روچ فاطمہ ءِ کار چیا؟ ادھر رونا، ادھر رونا، یہاں رونا، وہاں رونا۔ اگر چلے سرا نشتہ ارس رچگایا، اگر چکانی جانا شودگئیں ارس رچگایا، اگر مصلی سرا نماز وانگئیں ارس رچگایا، فاطمہ ءِ کار صرف ارسے ریچگی۔ ادھر رونا، ادھر رونا، یہاں رونا، وہاں رونا، اور خونِ دل سے منہ دھونا، اور خونِ دل سے منہ دھونا، نہ دن کھانا، نہ شب کھانا۔ ورگ دل نے، فاطمہ ورگ بند بیتا۔ فاطمہ دیما ورگ ایرا، یک لقمہ وارت نکاں از غماں فراق مصطفی ایگا۔ نیم شپ وقتا وقتی کہ بی بی دل باز پریشان بی، وتی چکانی پتا گوشی، او منی شہزادگانی ابا، حسن حسین ءِ ابا، اے حضرت علی، منی دستا بگر، منی دل نہ سگی، برے من وتی ابا جان ءِ روضہ ءَ چاراں۔ یک نظرے چارانی تاکہ منی دل ءَ قرار بیت۔ حضرت علی گری آئی دستا حجرہ عائشہ توکا با۔ چمے کہ ابا جان ءِ مزار سرا کپاں، روضہ پاک سرا کپی۔ ما لک للتریٰ، ابا، تو یک نوری ات، مرچی ہاکانی چیرے۔ نزدیک آتک، دل ایر مرت، اوشتاتی نکو، نشت۔ بدن لرزگئیں، ارس رچگایاں، زبان چے گوشگئیں؟ نوبہار من کجا شد؟ نوبہار من کجا شد؟ آ گل سیراب کو۔ نوبہار من کجا شد؟ آ گل سیراب کو۔ می توان دیدن بخوابش، اے دریغا خواب کو۔ من وتی ابا جانا نی کدی بگنداں پدا؟ ارادہ ہمیش ات کہ شاید وابے بگنداں، بلے منی شپانی واب شتا، چتو بگندانی؟ نوبہار من کجا شد؟ آ گل سیراب کو۔ می توان دیدن بخوابش، اے دریغا خواب کو۔ گر بگریم ور بخندم، ہیچ انکارم مکن۔ اگر من بگریواں، اگر من بکنداں، کسی ءَ را انکار کنگ نہ لوٹی، منی حال سرا منا یلو بدینت۔ گر بگریم ور بخندم، ہیچ انکارم مکن۔ گریہ را صد وجہ دارم، خندہ را اسباب کو۔ گریہ را صد وجہ دارم، خندہ را اسباب کو۔ حضرت علی ءَ بی بی ءَ را تسلی داتے، صبر بکن، انچو گریوگ شر نہ ایں۔ ترا تئی ابا جانا نگوشتگا کہ فاطمہ منا چہ رند مگری، ارس مریچ، تو محمد جنکے، دلا مضبوط بکن، صبر و سکون اختیار بکن۔ ترا چونے کہ تئی ارس بند نہ باں؟ چمے چست کتاں، جواب دا، یا ابا الحسن والحسین، اے حسن حسین ابا، منارا ملامت مکن۔ پرچے کہ جدائی اور فراق معمولی حبرے نئے کہ مردم سگت بکن۔ دوستانی سدگ، سرانی روگ، چوشیں سرے کہ محمد پیمی بی بی وقتے کہ برو، گڑا فاطمہ چتو صبر کت کن؟ رند دیمے گوں روضہ پاکا کو کہ اے نبی، اے منی ابا، تو منی فریاد اشکنگا نئے۔ پڑی آ کر مصیبت میرے اوپر ایسی اے بابا، پڑی آ کر مصیبت میرے اوپر ایسی اے بابا، پڑے جا کر اگر دن پر تو ہو تاریک شب جیسا۔ منی سرا مصیبتانی ہما غم پرشت کہ اگر نیم روچا روچ روشن سرا ای غم بکپاں تو ہما روچ روشن تہار بیت۔ نہ کھانے میں مزہ ملتا، نہ پینے میں مزہ ملتا۔ نہ کھانے میں مزہ ملتا، نہ پینے میں مزہ ملتا۔ یہی دل میں تمنا ہے کہ بابا کا پتہ ملتا۔ نہیں بعد آپ کے اب خیر ہے جینے میں اے بابا، نہیں بعد آپ کے اب خیر ہے جینے میں اے بابا، ذرا بھی لطف جینے کا مجھے اب تو نہیں ملتا۔ حضرت علی ءَ دست گت لوگا آرت۔ خاتون جنت ءَ را ظاہر ءَ ہچ بیماری نیستا، نہ تپی، نہ کلگی، نہ دردی، ہچ تکلیف ظاہر ءَ نیستی۔ ہچ بیماری نیستیں، لیکن رنجانے روگیں بیماری چیئے؟ فراق ابا جان۔ ابا جان غم توکا روچ پہ روچ لہانے۔ نان دل نئے، آپ دل نئے، شپانی واب شتا۔ 6 ماہ تک بی بی حال ہمیں ڈول ات۔ 6 ماہ تک یک ہڈانی پنجرے پش کپت۔ یک شخصیا ہم اشیارا حضور وفاتا چی رند کندگا نہ دیست۔ یک روچے حضرت علی ڈنا چہ کہ اتک تو دیستی کہ بی بی فاطمہ آرت لیز دے اور کموکی میٹی پلینتا کہ چکانی سرا شودا۔ اور پدا اشانی گدانا شودگیں۔ حضرت علی حیران بی کہ مرچی نوکی ہبرے۔ ادا گد شودگیں، اودا آرت لیز داتا، اودا میٹی تر کتا سرے شودگے واسطہ، اودا آسی روک کتا نانے پچگے واسطہ۔ گوشتی، اے فاطمہ، 6 ماہ توکا تو ہچبر کاری نہ ات، نہ نان پچگی ات، نہ نان ورگی ات، نہ گد شودگی ات۔ اے مرچی خلاف عادت یا پاریگی سہ کار توکا تو مشغول ہے۔ اے چونیں قصہ منارا حال بدے۔ گوشی، من سمجھاں کہ شاید کہ من جلدی نی وتی ابا جان ءِ گورا رواں۔ نالے پہ ہم دل سے اب آنے لگے، نالے پہ ہم دل سے اب آنے لگے، شاید اب دنیا سے ہم جانے لگے۔ شاید اب دنیا سے ہم جانے لگے۔ اے منی محرم راز، معلوم بیت کہ نی منی تئی ملاقات روچ کمو پش کپتا، جدائی وقت در جلدی رستا۔ ہنگام وداع و افتراق است امروز، با درد فراق اتفاق است امروز۔ اے دیدہ جمال وصل دیدی یک چند، خونبار کہ نوبت فراق است امروز۔ اے شیر خدا، من و واب ہچبر نیتکا، بلے دوشی منی چم کمو ہبینگ شتاں۔ چارا منی ابا جان منی سرینا اوشتاتا۔ چاریں نیمگاں چارگیں، گوشے یکی انتظار توکیں۔ من کہ وتی ابا جان کجائی، اے پدر آخر کجائی؟ کجائی اے پدر آخر کجائی؟ ز حال من چنی غافل چرائی؟ بمردم از تب درد جدائی۔ ابا جان کمو چماں چست بکن، وتی فاطمہ را بچار۔ منی بدن ءِ توکا ہچ پشت نہ کپتا۔ از تب درد جدائی، بکن رحم خدا را بر بکائی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم منارا واب توکا گوشت کہ فاطمہ، من دراصل تئی انتظار ءَ اوشتاتگوں۔ ما ہما اندازہ ءَ ادا اوشتاتگوں دانکہ ترا وتی گوما ہور براں۔ جلدی تیاری بکن تاکہ باند شپ تو منا دچار بکپے۔ من کہ وابا چہ آگاہ بیتوں، من باز وش بیتوں کہ نی منی غم ختم بئیگی انت۔ نی گوشدار، اے حسن حسین ابا، من نان اے واسطہ پچگایاں کہ باندا شما منا چی گیش نہ بے، چو مبی منی دوئیں شہزادگ شدیک بباں۔ من گدانا اے واسطہ اشانی شودگایاں کہ خدا بزاں منا چی رند کسی اشانی گداں شودی یا نہ شودی۔ من میٹ پمشکا پلینتا کہ وتی دستانی گوما من اشانی سرانا بشوداں، اشانی میدانا زلفانا برنداں۔ باریں منا چہ رند کسے اشانی سرا شودی یا نہ شودی۔ عزیزان محترم، امام حسین، امام حسن سر میلا بیگ، گدانی میلا بیگ، دنز آلود بیگ، اے بی بی ءَ را چارت نہ کتگ بیتا۔ گڑا بگوش کہ چی تکلیف رستہ بی بی ءَ را وقتے کہ دشت کربلا ءِ توکا حسین سر چو مثل پسے پیما ہلار کنگ بیتا۔ آ وہدی بی بی ءِ چی حال بیتا؟ روی گردآلودہ و رخسار پرخون حسین، روی گردآلودہ و رخسار پرخون حسین، گر بدیدی فاطمہ در عرصہ گاہ کربلا، گر بدیدے فاطمہ در عرصہ گاہ کربلا، آنچناں بگریستے کز گریہائے زار او۔ آنچناں بگریستے کز گریہائے زار او، ساکنان آسماں بگریستند برملا۔ ساکنان آسماں بگریستند برملا۔ حضرت علی شیر خدایا فرمائینت، اے فاطمہ، دنیگا ابا جان ءِ فراق ءِ ہما آبلہ کہ مئے دلاں پراں، دنیگا تئی ابا جان ءِ جدائی ءِ ہما آبلہ دنیگا وش نیاں کہ نی تو بھی مارا یل دے۔ ہما آبلہ دنیگا ریشاں دل ءِ سرا آں۔ ہما ٹپ دنیگا تازہ آں، نی دگہ ٹپے پدا تئی ہم بئے بلگی۔ ہاو زمانہ، ہر دم زمانہ داغ غمم بر جگر نہد۔ ہر دم زمانہ داغ غمم بر جگر نہد۔ یک داغ نیک ناشدہ داغ دگر نہد۔ یک داغ نیک ناشدہ داغ دگر نہد۔ ہر داغ کاورد قدر رو بہ بہتری۔ ہر داغ کاورد قدر رو بہ بہتری۔ آں داغ را گزارد و داغ بتر نہد۔ آں داغ را گزارد و داغ بتر نہد۔ بی بی فاطمہ فرمائینت، شیر خدا، ہنچو کہ تو ابا جان ءِ جدائی ءِ مصیبت ءِ سرا صبر کتا بیتا، ہمے پیما منی جدائی ءِ سرا بھی صبر بکن۔ نی گداں شودانے، کنڈی دیمے گد شودانے بی بی۔ وتی دوئیں شہزادگی دیما نادینتگاں، روک روک ءَ چاریتے و ارس ٹپ ٹپ ءَ رچگاں۔ نزاناں او منی شہزادگاں، منا چہ رند باریں شمئے حال چی بہ بی۔ پدا گوشتی کہ شما چش کنے، پادئے بروئے روضہ پاک رسول عربی صلی اللہ علیہ وسلم ءَ و منی واسطہ بروئے اودا دعا بلوٹے۔ ہمے بہانہ سرا وتی چکے چہ وتی دیما چہ ہٹائینتا۔ رندا بی بی اسماء را توار جتی، حضرت ابو بکر جنی چکارا۔ بی بی اسماء را توار جتی، فرمائینتی کہ وقتے کہ من وتی دوئیں چک دیم داتگاں روضہ پاک سرا، ہر ودی کہ دوئیں واپس بیاینتی تو اشاں منی گورا میارتاں۔ جدا یک کوٹی ءَ بنادینے، اشانا نان بوارینے، تاکہ منی حالت چارگ ءَ رند پریشان مہ بیاں و نان مہ وراں۔ دنیگا بی بی فاطمہ گوں اسماء گوں ما ہمے ہبران ات کہ شہزادہ دوئیں اتک۔ بی بی اسماء زرت اشانا دومی کوٹی ءَ بو، اشانا نان دیما داتے، نانے وارین۔ شہزادگاں گو، مرچی اسماء، مرچی اے نوکیں ہبرے من گندگایاں۔ اشیا چہ پیسر چو نہ بیتا۔ تو مارا مرچی پرچی نان وارینے، مات پرچی نہ وارینی؟ ما تئی گوما نہ وریں۔ ما وتی مات ءِ دستانی گوما نان وریں۔ بی بی اسمایا گو کہ ای ودی شمے مات سک بیماریں، ہبر ہم کت نہ کن۔ ای گریوان بیتاں، حجرہ دروازگ دپا اتکاں، ماتارا سلام اش دا۔ مات ءِ ارس رتکاں، دوئیں چکی گلاش کتاں۔ گوشی، شمارا من نگو بروئے منی واسطہ دعا بلوٹے کہ من خدا وش بکن، بروئے روضہ پاک سرا۔ پدا اشانی واپس تو۔ کمو دیر ءَ رند دوئیں شہزادگ پدا پیداگاں اور گوشگائیں، وا ویلا ہو، وا مصیبتا ہو، وا اما ہو۔ فریاد کنانا اتکاں حجرہ دروازگے دپا۔ گوشتی، او اماں، اماں جان، تی چم چیا بنداں؟ کمے چماں پچ بکن، مئے گوما کمو ہبر بکن۔ مارا تو یلا داتا روگا ئے۔ بی بی ءَ زبردستی چم وتی پچ کتاں، دوئینانا بوسہ داتی۔ گوشی، شما چتو زانے؟ او منی شہزادگاں، شما چتو زانے کہ من شمارا یل دئیگا روگا ئیں؟ جواب اش دا کہ وقتے کہ ما پیرک ءِ روضہ پاک ءِ سرا ما روگا اتیں، غیبا چہ یک توارے ما اشکو۔ گوشے زانا ابراہیم خلیل اللہ ءِ آوازا۔ آوازی دا گوشتی کہ فاطمہ ءِ چوریناں بچار پیداگاں۔ پدا اسماعیل ذبیح اللہ ءِ آواز ات کہ بچارے ای ہمایاں کہ قیامت ءِ روچا وتی پیرک ءِ امت ءِ واسطہ شفاعت کننت۔ پدا مئے پیرک ءِ آواز ات کہ بچارے منی جگر گوشا پیداگا۔ وقتے کہ ما روضہ پاک نزدیکا رستیں، ما سلام کو تو حضور روضہ تہا چہ ما آواز اشکو کہ مئے پیرک گوشگایا کہ نور دیدگان نبی واپس بریتاں اور وتی مات ءِ آخری دیدار ءَ بکنے۔ اے لفظانی گوشگ ءَ رند ہمینچو گریت، ہمینچو اشاں گریت، دوئیں معصومیں چکاں بدحال بیتاں۔ بی بی بیچارگ وتیگاں گیش نیا، گلاشی کتاں۔ حضرت علی ءَ را گوشتے کہ من ترا را چار وصیت کناں، اے علی، یکے اشیں کہ اگر تئی لوگا منی دستا خطائے اور قصورے اگر من تئی کتا، بلکہ گڑا منا معاف بکن۔ وتی آدینکیں دل سرا پہ منی نیمگا غبار و دنزے ایر مکن، منا معاف بکن۔ حضرت علی ءَ جواب دا کہ ابتدایا چہ بگر دا مرچی تک تو چشیں کارے نہ کتا کہ منی دل ترا چہ ناراض بہ بی، سوالی پیدا نہ بی معافی ءِ۔ دومی وصیت تی چی ہے؟ گوشی، دومی وصیت ہمشیں، منی اے چوریں چک کہ استاں، اے من پہ یک نازے ءَ رودینتگاں۔ اے نازک مزاجاں، اشانی ناز برداری ءَ بکن کہ نی من نباں، ناز گوں تو کناں، زہر مگر اشانی سرا۔ اشانی ناز ءَ برداشت بکن کہ آخر کئی گورا برواں ناز بکناں۔ منا چہ گیشتر اشانی نازاناں چست بکن۔ سیمی وصیت اشیں کہ منارا منی جنازہ ءَ را شپا چست بکن۔ منا قبرستان ءَ شپا ببرے دفن بکنے۔ ہنچو کہ زندگی ءِ توکا نامحرم ءَ منا ندیستا، ہمے پیما من لوٹاں کہ منی جنازہ ءِ سرا ہم نامحرمانی چم مکپی۔ چارمی وصیت اشیں کہ من بیال مکن، کدی کدی منی قبر ءِ سرا بیا، منی واسطہ دعا بلوٹ، تاکہ من انس حاصل بہ بی۔ حضرت علی ءِ چم ارساں پر بیتاں۔ گوشی، من تئی وصیتانی سرا عمل کناں، لیکن نی تو ہم منا معاف بکن۔ من مردینے آں، بلکیں کدی ترا ہکلے داتگوں، کدی ترندی ءَ ما ہبر کتا، تو ہم منا معاف بکن۔ بی بی ءَ جواب دات کہ من تئی لوگ ءَ منارا ہچ تکلیف نہ بیتا۔ آخر کجا ہبر ءَ من ترا معاف بکناں؟ من ہچ تکلیف تئی گورا ندیستا، من راحت بیتگوں۔ سبحان اللہ، تکلیف ندیستا۔ حالانکہ بی بی ء جنتر درشتہ بیتا، حضرت علی لوگا دست آبلا بیتگاں۔ بی بی ء مشک زرتا شتا آپ آرتا، بازیں مشکانی آرگا مشک سادہ بی بی سینہ زخمی کتا بیتا۔ حضرت علی لوگا بی بی ء را نپادے نبیتا کہ پر بدنتیں۔ لیکن بی بی گوشی کہ منا تئی لوگا و ہچ تکلیف نہ بیتا، من کجا ہبر ترا معاف بکنم، و تکلیف نہ دیستا۔ عزیزان محترم، آخر سہ شنبے شپا مغرب و عشاء درمیانا رمضان المبارک سیمی تاریخا سن 11 ہجریہ حضور وفاتا چہ 6 ماہ رند 28 سال عمر تہا خاتون جنت بہ جنت الفردوس روانہ بی۔ انا للہ و انا الیہ راجعون۔ کار افتاد بی تو مرا با گریستن۔ کار افتاد بی تو مرا با گریستن۔ عیب است عیب از غم تو ناگریستن۔ شب تا بہ روزگار من و روزگار، روز تا بہ شب۔ شب تا بہ روزگار من و روز تا بہ شب۔ نالیدن است در غم تو با گریستن۔ عزیزان محترم، وصیت مطابق بی بی اسماء غسل دا، حضرت علی نماز جنازہ وانین۔ وصیت مطابق شپا جنازہ بی بی چست کنگ بی، چہ لوگا چہ روانہ بی بہ جنت البقیع۔ جنت البقیع جنازہ کوپگاں چہ ایر کنگ بی قبر نزدیکا۔ ابو ذر غفاری پیغمبر صحابی برداشت کت نہ کو، فریاد کو، چمی گو قبرا کتن چارتی، گوشی: ایھا القبر اتدرین من التی جئنا بها الیک۔ او قبر، من دل سوزا چہ مرچی مجبوراں کہ گوں تو دو حبر بکناں۔ دنیگا منی سینہ فراق مصطفی یا چہ خون خونے۔ اے دومی غم اتکا۔ شریا گوش بدار او قبر فاطمہ گوش بدار۔ ترا معلومے کہ مرچی مارا کئی جنازہ گونے ما آرتا ادا۔ ہمیشہ مارا جنازہ گونا ما کاریں جنت البقیع دفن کنے، لیکن مرچیگیں جنازہ کئیگیں کم زانے بھی یا نزانے تو؟ اگر نزانے من ترا را گوشاں، ہی فاطمہ تو بنت محمد، ہی زوجۃ علی، ہی ام الحسن والحسین۔ اگر نزانے گوش بدار کہ اے محمد الرسول اللہ نور نظر فاطمہ، اے حضرت علی شیر خدائے لوگ بانکیں۔ اے دوئیں شہزادگان جنت حسن حسین ماتیں۔ مرچی ما اشیارا آرتا تئی سپرد کنگا۔ مردم حیران بیتاں کہ قبر توکا چی آواز پیداگی۔ مسلماناں عبرت بگرے کہ چی جواب قبر دے گئے۔ اے حسب نسب اعلان کنوک، تو اعلان کو کہ اے فاطمہ ایں، اے محمد ءِ جنک ایں، علی ءِ لوگ ءِ بانک ایں، حسن حسین ءِ مات ایں، لیکن ترا معلوم بیگ لوٹی کہ ما حسب نسب ءِ لوگ نیاں۔ منی گورا اے ہبر کارا نہ کہ کئی چکیں، کئی لوگ ءِ بانکیں، کئی ماتیں۔ انما انا بیت عمل صالح، من عمل صالح ءِ لوگاں۔ اگر بی بی ءَ عمل گونے، من جنت ءِ یک باغے بیاں۔ اگر عمل گون نے، گڑا منارا، منی جستا مکن کہ من چی بیاں گڑا۔ عزیزان محترم، مقام عبرتیں، یقیناً ما شما خواب غفلت ءِ توکا ایں۔ نہ عبادتے، نہ بندگی، نہ اللہ اللہ، نہ گناہاں چہ پرہیز۔ گڑا مئے گوں شمئے عاقبت چی بی وقتے کہ تنک و تہاریں کوٹی ءِ توکا قبرے گا مارا یلا دینتیں، حالت مئے چی؟ اے ڈولیں واقعاتاں چہ عبرت گرگ بہ بی، اے منی عزیزاں، عبرت حاصل بکنے اور وتی زندگی ءِ توکا تبدیلی بیارے۔ چو مبی کہ اناگہ موت بیتیں اور دیم زندگی خراب بی۔ بہرحال، اے ہستت مختصریں واقعہ خاتون جنت ءِ دنیا ءِ رخصت بیگ ءِ۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة۔ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ عزیزان محترم، انشاءاللہ باندا شپ من شمئے خدمتا سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ واقعہ ءَ را بیان کناں۔ ہنی دعا ءِ وقتیں، دستان دعا ءَ چست بکنے، اللہ ءِ بارگاہ ءَ دعا بلوٹے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ز شر نفس امارہ نگاہم دار یا اللہ۔ ز شر نفس امارہ نگاہم دار یا اللہ۔ ہوائے حرص نفسانی ز من بردار یا اللہ۔ نہ دنیا دوست می دارم، نہ عقبیٰ را خریدارم۔ نہ دنیا دوست می دارم، نہ عقبیٰ را خریدارم۔ مرا چیزے نمی باید بجز دیدار یا اللہ۔ مرا چیزے نمی باید بجز دیدار یا اللہ۔ رہ دور است در پیشم، ندارم توشہ درویشم۔ رہ دور است در پیشم، ندارم توشہ درویشم۔ ببخش از رحمت خویشم، توئی غفار یا اللہ۔ ببخش از رحمت خویشم، توئی غفار یا اللہ۔ چو جانم برکنی از تن، شود بیزار خلق از من۔ چو جانم برکنی از تن، شود بیزار خلق از من۔ در آن ساعت تو هم از من مشو بیزار یا اللہ۔ در آن ساعت تو هم از من مشو بیزار یا اللہ۔ از آن تنگی و تاریکی که اندر قبر می باشد۔ از آن تنگی و تاریکی که اندر قبر می باشد، فراخی بخش و روشن کن تو از انوار یا اللہ۔ فراخی بخش و روشن کن تو از انوار یا اللہ۔ من خاکی چه بد کردم، هر آنچه ناسزا کردم۔ من خاکی چه بد کردم، هر آنچه ناسزا کردم۔ مکن چون کاک رخ زردم در آن بازار یا اللہ۔ مکن چون کاک رخ زردم در آن بازار یا اللہ۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الفقر، وقنا عذاب الدين، بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. فکر اسفل ہے میری، مرتبہ اعلیٰ تیرا۔ فکر اسفل ہے میری، مرتبہ اعلیٰ تیرا۔ وصف کیا خاک لکھے، خاک کا پتلا تیرا۔ وصف کیا خاک لکھے، خاک کا پتلا تیرا۔ طور ہی پر نہیں موقوف اجالا تیرا۔ طور ہی پر نہیں موقوف اجالا تیرا۔ کون سے گھر میں نہیں جلوۂ زیبا تیرا؟ کون سے گھر میں نہیں جلوۂ زیبا تیرا؟ سات پردوں میں نظر اور نظر میں عالم۔ سات پردوں میں نظر اور نظر میں عالم، کچھ سمجھ میں نہیں آتا یہ معمہ تیرا۔ کچھ سمجھ میں نہیں آتا یہ معمہ تیرا۔ ہر سحر نغمۂ مرغانِ نوا سنج کا شور۔ ہر سحر نغمۂ مرغانِ نوا سنج کا شور، گونجتا ہے تیرے اوصاف سے صحرا تیرا۔ گونجتا ہے تیرے اوصاف سے صحرا تیرا۔ میکدے میں ہے ترانہ تو اذاں مسجد میں۔ میکدے میں ہے ترانہ تو اذاں مسجد میں۔ وصف ہوتا ہے نئے رنگ سے ہر جا تیرا۔ وصف ہوتا ہے نئے رنگ سے ہر جا تیرا۔ انگلیاں کانوں میں دے دے کے سنا کرتے ہیں۔ انگلیاں کانوں میں دے دے کے سنا کرتے ہیں۔ خلوتِ دل میں عجب شور ہے برپا تیرا۔ خلوتِ دل میں عجب شور ہے برپا تیرا۔ فکر اسفل ہے میری، مرتبہ اعلیٰ تیرا۔ وصف کیا خاک لکھے خاک کا پتلا تیرا۔